شوفوا بيتنا وين وصل، حتى الثلاجة طاحت. اكيد لاحظوها، حتى الثلاجة قاعدة تمشي داخل يعني الصالة. وعيالته وين تروح؟ كله. اهل البيت وين يروحون؟ وين تقدر تقعد؟ شوف طلعوا، شوفوا هاي البيت من وين؟ من برا اللي في الشارع دش لنا هني مرة ثانية في الصالة. هاي الصالة عندنا احنا الحين، شوفوا هاي الصالة. فوق؟ احنا فوق الكرسي بعد في موت؟ لو بس من تحت. لا هذول هني ماما شوفي لهني مو شوف لهني. هذه حجرة النوم، شوفوا شلون صايرة. هاي حجرة النوم، حتى الثلاجة طابة، ها كلها هاي حجرة النوم شلون صايرة كلها. الماي وين واصل؟ ها هاي كلها. يعني البيت ما ينسكن فيه كامل. بطلي هناك الميلس. بلى يتبطل. بعد ميلس حلو؟ اي. وازيد. هاكم. هاي الميلس، لا تطبينه. هاي الميلس، هني اقزر. شوفوا الثلاجة شلون صارت؟ اكيد طبة، شوي شوي بتطب. شوفوا شلون صاير، هذه الميلس غرق كامل. هاي لو مو بالكرسي كان طبت بعد الثلاجة. تعال مني خل اشوف داخل هدي، بس خلي. خلي. هذه الميلس، شوفوا شلون صار؟ كله طفح الماي، اكو هاي الباب باقي منه يعني نص الباب الماي وصل. شوفوا هاي الكراسي كلها صارت، يعني البيت ما ينسكن فيه خير شر. مش بس هاي المنطقة بعد طاحت ثلاجة.